شهيد آرمي ماڊل اسڪول جو شاگرد آهيان ۽ اڄ منهنجي تقرير جو موضوع آهي قلم تلوار کان وڌيڪ طاقتور آهي. آئون پنهنجي تقرير جو آغاز هن شعر سان ڪندس، جت نه پکي پير، تت ٽمڪي ٻاهڙي، جت نه پکي پير، تت ٽمڪي ٻاهڙي، ٻيو ٻاريندو ڪير، کاهوڙڪي کير ري. نهايت عزت مان منهنجا عظيم استاد صاحبان، سامهون ويٺل سنڌ جو شعور، ڪارونجهر کان ويندي ڪشمور تائين، موهن جو دڙو جي مٽي جا وارثو ۽ پنڊال ۾ آيل سڀئي باشعور ۽ باڪردار نوجوانو، السلام عليڪم. جناب صدر، اڄ هن اسٽيج تي مون کان پهرين منهنجا ڪيترائي دوست پنهنجا جذباتي جوهر ڏيکاري ويا آهن ۽ آئون به هن موضوع قلم تلوار کان وڌيڪ تيز آهي تي لبي ڪشائي ڪندس. معزز حاضرين، ڪنهن ڏاهي جو قول آهي ته جنگيون ڪڏهن به يڌ ڀومي ۾ ناهي جيتيون وينديون، پر جنگيون هميشه پنهنجي دماغن ۾ جيتيون وينديون آهن. معزز سامعين! اسان کي اها ڀلي ڀت سمجهڻ گهرجي ته دماغن جي آبياري تلوارون نه پر قلم ڪندا آهن. ان ڪري اسان چئي سگهون ٿا ته قلم تلوار کان وڌيڪ طاقتور آهي. تلوار جي ڌار صرف انسانن جو رت وهايو آهي، جڏهن ته قلم انسان جي عقل ۽ فهم، مساوات ۽ برابري جو ضامن رهيو آهي. تلوار جو وار انسانن جي تذليل تي رقص ڪندڙ آهي، جڏهن ته قلم هن ڪائنات جي خوبصورتي ۽ انسان ذات جي محبت ۽ ڏاهپ جا مضمون لکيا آهن. ان ڪري اسان چئي سگهون ٿا ته قلم تلوار کان وڌيڪ طاقتور آهي. جڏهن ته قلم وقت جي خدائن ۽ جابرن جا پٽڪا ڌوڏي وجهندو آهي ۽ قلم ڏاڍ ۽ ظلم جا وڏا وڏا ڪوٽ ڌوڏي وجهندو آهي. جيئن ڪنهن شاعر چيو آهي، قلم سان آهي منهنجو پيار، قلم سان آهي منهنجو پيار، قلم ته آهي منهنجو هٿيار. معزز حاضرين! اها قلم جي ئي طاقت آهي جنهن نيل آرمسٽرانگ کي چنڊ تائين پهچايو ۽ اها قلم جي ئي طاقت آهي جنهن آئنسٽائين جي دماغ کي 11% ان لاڪ ڪيو. معزز سامعين! تاريخ جي ورقن ۾ اهڙا ڪئي قصا رقم ٿيل آهن جنهن ۾ قلم تلوار جي ڌار کي ڪئي هٿ پٺيان ڇڏي پنهنجي هڪ نئين تاريخ رقم ڪئي آهي. جناب صدر! تلوار جي صرف هڪڙي ئي صورت آهي ته هو تلوار آهي پر قلم جا اهڙا ڪيترائي روپ آهن. جيڪڏهن قلم جيجل امڙ جي هٿ ۾ اچي ته ٻچڙن جي تقدير ٺهيو پوي. جيڪڏهن قلم ڪنهن شاعر جي هٿ ۾ اچي ته قومي نغمو ٺهيو پوي. جناب صدر! جيڪڏهن قلم شاگردن جي هٿ ۾ اچي ته قومن جي تاريخ ٺهيو پوي ۽ جيڪڏهن ڪنهن ولي جي هٿ ۾ اچي ته دعا ٺهيو پوي. ڪري ان ڳالهه ۾ ڪو به وڌاء ناهي ته قلم تلوار کان وڌيڪ طاقتور آهي. هاڻي آخر ۾ آئون اهي لفظ چئي پنهنجي جاء وٺندس. جهان کي ڏيو مبارڪون، اسين پيا ڪاهيندا اچون. جو سج آسمان تي آ، سو زمين تي جڳمڳائيندو. جو سج آسمان تي آ، سو زمين تي جڳمڳائيندو. چنڊ پڻ لهي قدم تي سر جهڪائيندو. بهار نيٺ مرڪندو، حسن گيت ڳائيندو. جنت ۽ بهشت جا نيٺ سڀئي رنگ لاهيندو. اٿو آسمان کي هيٺ زمين تي لاهيندا اچون. جهان کي ڏيو مبارڪون، اسين پيا ڪاهيندا اچون، اسين پيا. مهرباني.